السلام علیکم رحمت الله و برکاته. دوستای عزیز، خیلی وقت شد نوار نداریم، همراه شما صحبت نداریم. خواستم که یک نواری بکنم ای ادیر، ای دشت دمن، ای منظره های طبیعت و هم خودم تماشا کنم، لذت ببریم یک جا. تو 5 ساله پیش حتی پیش رد یک گندشک نمی پرید، لیکن حاضر اگر در نصیب من باشه تماشای بزای کوی همه رو تماشا میکنیم. اگر که در همین نزدیکی ها باشن، حدودایی که بزای ادیری گردش میکنن میچرن، همینجا رو بانی میکنن. خیلی کوک پریای که چند خیلی که بفورد کوگه ایش با این نزدیکی سرشماری حیوانای ادیری وحشی بگیم خیلی زیاد شدگی، از جمله بزی مارخور موافق همون حسابای عمری از 500 سر زیاد در پرورشگاه سید تگنا باید. بعدی بزی مارخور سرشماری گرگم زیاد شدگی پایین تر در اون طرف دیگر تو تلفن برو واردم تو سیان که کردم که رفت پناشی دیگر نوار کردش نتونست. یا همش پی بزن در همینجا معلومه که همه روزا گشت و گذار میکنن. یه قطعی گذشته است، رفت است به او طرفه، اوجا هم رفت است به پیش هرچه قطعی. اون کمتر ایجا نظارت میکنیم، اگر که یکون جوندار ببینیم نوارش میکنیم، اگر که ندیدیم بعد شاید که به همیجا قطعی همتری بگذاریم به طرف رمس کرچویز بریم. یا ایزی خوگ ایزی خوبان حاضی گفتیم که حرکت میکنیم به او طرف میریم. اینجا در روسیه پیقه انتظار شیشتیم، 1 ساعت زیاد اینقدر که نظارت کردیم. یگان جوندار بغیر از صدای کوک دیگه شنیده نشد. اینجا ده ایزی پای ناو آوازی گرگ، همونجا آوازی گرگ در همین شب روزو گرگ بسیار خطرناک هم هست. آدم هم دریا کنن میخرن، باور کنین. همین واقعی شدگی در سرچشمه شدگی، در طرف های درواز هم شدگی یک چند سال پیش. آره اما در دشت در ادیر گشتن به یراق خطرناک هوشیار باید باشی. برادرایی که میپرسن اینجا کجای این نوار از کجای، بس همشون میرسونیم که این موضع تگنا زمین ناحیه شرابات پیشین، حاضره شمسین شاهین میگن. اینجا دهه یال است، او طرف دهه پروار، دهه ملیاب و نواچون در زیر برف، دهه سر نمک، او طرف دهه سر مرغزار، دهه انجیراب،
او طرف دریای پنج، از دریای پنج او طرف ولسوالی خواهان امارت اسلامی خودخوانده طالبان. دهه خیرمنجا نمودار نیست، یک قسمی دهه کش نمودار است به چشم، لیکن گمان است که در نوار افتیده باشه. دیگر طرف دشت جنب بالادره میگن، کوههای برف پوشی که هستند تا حضرت امام و پشت ای کوه پشت ناحیه مومن آباد، بعد رفتگی طویل دره و همون خیلی دیگر مناطق تاجیکستان. همه آواز گرگ قریب شده ایسوست. اون دیگه غیر ایمی تیاق یک کورچه هیچی دیگه نداریم که یکی هجوم کنه. یک تا باشه بخیره، اگر یک چند تا باشه از احتمال دور نیست که باروی ما هجوم کنن. این باور که اگر یک قد میگریزم که دیگه گرگ دویدن در پاش غره میزنه، محکم میشه. اخلاطی بز ناو طرف سری کوبریم جنگل بونو بینه یورالی ببینه قطعی سادلای دوخندم سوختشون بگیره. ای بگن اکه نمی قپیمش بدوان ای طرف و طرف. بعد اگر که بسیاری بعد از او پشیدن بعد همیجا آوازشون میتیم که خاطر جمع باشین، مش خوراکی نیستم. بعد میشناسن آواز ببرور یا گو تنشون بتی او میفهمن که خوراکی نیست. مردمی شکر میکردگی یگون وقت یگون زمان ده خیلی آشکار رنگ مواری نمیگرده. ایچینه در میخی کدم اما ارچه یا با کدگی تومشه یا که لقمشه بگیم زده دوره. مای لپوخ گشتم میشوکم در پشتم، خیال میکنم که بزای حدیر ببینم بعد پیشتم میویم. باور که اگر این برف بپرتویه هی به تره میره میلش بی احتیاط هم کردن در کربت در عدیر تنها گشتنم خوب نیست، 100% خوب نیست. یکی حاضر در همیجا یکی نخست به یگون غاره به یگون جری را جر شوی و محکم شوی یگون جد معیب شوی یا خیلی نخست اگر یگون حادثه نخوش یگون فلاکت شوی دیگر هیچ کس نیست، جای آوازرس نیست. اینجا دیگه خدا نشون نده میمونی باز یک بگیم مردم دیه را با یک روز کاریش دو روز کاریش میمونی برای کفتن یافتنت. این واقعه ها و حادثه ها بسیار میشوه. اینجا آواز سنگ جر شدن صدای لغزش سنگ، لیکن گمان غالب لغزیدن سنگ ها به سبب آب شدن یخا در همون کوه، بعد سنگ ها جر میشوند. یخا که آب میشوه سنگ وزن میگیره از روی لای لغزیده میروه. یک نشانه پیدا کردن بز
ё мешам ҳамие ки садои лағжиши санг баёнгари гаштгузор кардани ҷондори адир дар ҳамин кӯҳае. лекин ин шабу рӯзо лағжиши санг 50 ба 50 мешавад. шояд буз боша санг ҷар мекуна мелағжона, ё шояд ки ях об мешава санго мелағжанд. хуб ба ҳар сурат ин ҳам як нишонааш буд гуфтем аз ҳамун пайдо кардани бузҳо. ина ҳамино ҳамаш ҷои изи бузай. ҳамагӣ изи бузанд. ягон изи ҷондори дига нест. фақат буз. ҳаминҷода гашту гузор мекунанд. хай ҳаракат мекунем. гуфтем ба ӯ тарафа. дар асл агар бигирем ҳамун бузо худшон дар ҳамин ҷо ҳозир ҳастанд. фақат ман намедонам рости гап ора куҷо пайдо кунам, дар куҷо бишинам ки ора мебинам, инша намедонам. иха лесникоро аз об битем. ҳамин ҷо гоҳ антари айпаси тепо та як кала мекашӣ бо ҷога мешай. ана ӯ тарафо дурбин қати иҷора назора мекунанд. як ният кардам ки ай боло ба ҳамин тараф қати бигзарам, ба ӯ тарафа барам, ба ҳамин татаи кӯҳи сангӣ. лекин хавфи рехтани санго зиёд ай. барое ки сари ҳар як бигем дақиқа ай боло санго мерезам ба поёна. дигар мақсад буд ки ба ҳамун ҷо қати ҳамтари мегзарам, ӯ тараф мерам. хуб ба ҳар ҳол хуб шид ки ба ӯ ҷо нарафтем, ба хотир ки бисёр ҷои касногузар аст, ҷое ки нохост агар ягон ҳодиса шава ё фалокат рӯ бита дигар ҳеҷ кас намеовад. чхел ки дар ҳамон аввал гуфтам ку ёралӣ вале мебинам медава ҳамон хел шид. дигар ин ҳамин хел ба ӯ мақсаде ки гуфтем мерем ба ӯ тарафа, ба ӯ мақсад нарасидем. натиҷаш ҳамин ки мақсад мо дастгир шудем. гуфтем дӯстои азиз, яке заповеднико моро меқапанд. ина заповеднико мара қапиданд, бурда эсонам қамақхона. дар ҳақиқат назорат мекардастанд. хуб дигар дӯстои азиз, таваккалту ба худо. мо ака бирем дигар чӣ коре ки мекунанд ин мардакора вазифашонай. ба як қавле бигем ки оромии табиата мо халалдор кардем. мерем саволу ҷавоб метиҳем.